گیٹ نمبر 14 کنا دل تزدیر پسانا غلط شما چوک سره ودا سی وړه غدا خبره کوم دا غا پی 60 سټریټ 1 اف 6 اف 6 نه پی 6 سټریټ 14 غي یاد کړو 14 دا دی بس 6 ته غل کړو روان دی رورا یو دا ایپ سکس تے دی طرف ترے دا سٹریٹ نمبر 14 پا کمزے کی جو پا دی اس نظم ہو دا سی لرشم سٹریٹ نمبر 5 باندی اوزا ما مہربانی بس تو ورا سورہ ہے تو بس تے دا گو تم دے پنڈا والا نا بدی بوڑو موڑو تے لگدا سو کون تا کو کنا سٹریٹ نمبر 5 تو سٹریٹ 2 شو پانچ بوزے دا 3 شو چار سو پانچ دے سوچ بسٹریٹ پانچ بوجھے سو چل بوشی تیر طرف بوٹ بچ دے السلام علیکم بھائی
دا سٹریٹ 14 کم جائے کرے کم سے سے سیکٹر ایف 6 کے سیکٹر ایف 6 نہ اس دیکھ اس سولا نہ دی طرف تو ورشمو سر ہاں جی ہاں جی مس گمرا سی طرف تو نہ سولا دے بیا بس 15 بیا 14 ہے مہربانی دس اچھی نکلی پندرہ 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 اور پسی 14 کم دیتا ہے لما دادی کم دادی تو دس گھٹ شدا کا میں نے مو بوٹ کیا گا تھا نا دا خالی پلاٹ اور سب نہیں ہو لی کم خالی پلاٹ دا خالی پلاٹ نہ نہ دا نہ از کور پیج انا ما اون دا دے تا تا چلی والے پڑی بانی خالی پلاٹا دے مت مانیو دگے سلی کے لیے ایف 6 سٹریٹ 9 لو 14 وہ کم رہی شانتا پوسو کہ بڑے دی سمیت سم نو معلوم تاسی عمران خوب تا عمران کاری څو څه کاری کور را ته نه کاری تا دغه کوم ده دا نه ده خالی پلاټ ور سره دی لک صبر به یو من تا غاړي لګون ته ټکانا کما تا پوس کوم ده ته چا مان تم پتہ چھتا نہ سے خردی مڑا او کنا ساڑی پوی دو نا دم دا تاسے بتو